ایوارا خوش بینرین چارپل مدیا یا برنامه پانوراما چارپله ایشر جارک دنم بوارانه امی بهورا بیارن وی داویه ها لگل رزدار سروکی گشتی یا پارتیا ولات پارێزên Kurdistanê rêzdar Mustafa Özçelik em ê rojevê binirxînin elbet di rojeva me de gelekî mijarên giring hene em hêvî dikin ku hûn jî bi pirs û têbiniyê xwe beşdarê bernameya me bin belê em niha gazî rêzdar Mustafa Özçelik dikin. Belê rêzdar Mustafa Özçelik cenabê we bi xêr hatine sersera serçava. صاحبی گلک سپاس که زنار که میرزا سپاسیا ودکم سپاسیا چارپل مدیا و هر وها سپاسیا تکنیکر و خباتکارن چارپل مدیا دکم. بله گلکی سپاس. برز مصطفی özçelik ام همه وقتی خواه رند کار بینن از همه درباز پرسا ببن ده مدیا جواکی داد چند روش بره مدید که وک هیئت کی وفد کی پوکه حق پر و پسکی برزدار سروک مسعود برزانی را جوینه کی پیکاتبو پیشتر دخوازم بپرسم گلو اف هفدیتن جبری و هاتبو ارگانیزه کرن یا اما چند روزه های داویه پیکاتبو. بله ایوار باش و ریزو سلاوی خواج همو تماشاوان چارپل مدیا را پیشکش کم. براستی تشتی که ام دزانن بریا و چند ماها اوین حوالین پسکه و حقباره جدا جبو هفدیتنا رزدار سروک مسعود برزانی داخواز کرنن و دوی دمیده او دوی دما و هفتیا چوی جده باوردکم و قول دابون وان لجبر کروژف گله گرمه و تقریبا تشتی که هر دو پارتی جی بیویجن نیزی هبن باوردکم مکتب علاقات پارتی دموکراتی کردستان و بارگاه بارزانی او خواستم که پوکجی بشتار بگو و لگل سه پارتیا هفدیتم پیک بین پرسین ام جی اشغال هولیره بوم بدمه جبر ویجی گوتن هر سه پارتی هفدر ورن ده باشتر به یعنی ام مثلا وید قولک می بره که ما خواسته بودن ابو ل پاشه ما وقت سه پارتی اما هفدیتن گل رزدار سروک مسعود برزانی شکر. بله باشه درباره ناوروکا هفدیتنی ده جناب ویدکاره هنه که آگاهداری بده مو و تماشاوان چارپل مدیا و جویرا چی گوت ورحاصل تو داخوازک وی جنابی وی هبو یا جنابی وی چی جوا را گوت بله ام بخواهوک هر سه پارتی البته جبر که پیک به می وحد دیتنا بکرا نوا خوشی د جفیان ما گوت وقت چرچواکی ام دیار بکن فکری می هف بش ملوی داره آنی زمان او جی یا اساسی بله ام خواهوک فکرین هف بش لگل جناب سروک مقامی بین زمان یا اول هندزانن 22 چلیا پیشین یا 2024 ده لآمد موک پوکه پسکه و حقبار مکم خباتک داخسته بود بشتاریا نزی دستت سیاست مدار و روشنبیر این کرده و پشتی ویجی هندک هم خباتین ما هر سه پارتیا هبو و ام دخوازم که او هر سه پارتی خبات وان برفرهتر جیبه مدوی درباره ده آگاهداری دان رزدار سروک برزانی و جبور باکور کردستان او پیواجو او خباتنا برفره ببه ما فکر خواه پیشکشی جنابی کرد حالا بها درباره او پیواجو یا ویداویه که بانگا جالانی و انجام و دوی درباره ده ما او کرد ما
بیرورای خوانی سمان هر یا بیرورای ما هفبش ویواری جده ام نزی هفت فکر نشفه ما پشکریا خواه با راوستاندنا شر و چکدانینا پتکه ما اختیار کرد فرناوی هر سه پارتیا جدا جی ما فکر بود لی فکرین هفبش ما ما بوتم شي يعني ما قالك جارا في شر ايرو بنده شر چکاری باکر کردستان نمایه و شر فتکه ايرو ناو چالاکین چکاری که ضراری ده خلق مای باکر شي باکر شي حتی تسیر اول روزگار داره دیجی ما گفتم ام سوال جنبه شر راوسته و وای فتکه شي واسه جالان جبان کری که چک دارم نگو او هر وقت راست نه تشکیلی آوی کردی البته بانگای جالان دگلک تشتیم که نل گلنشی کردن یا اساسی جده درباره دوی جالان دوی که وقت سوسیولوژیکی و دیروکی دما دولتک ملی یا جدا فدراسیون اتونومی حتی مافین فکری جدی دماوان درواز کرده نگو هم نلگل به تثبیت کنیم دوزا ملت ما دوزا محتوی اجتماعی مشروعی نه افکر خواهد داره هر وها درباره روزهای کردستان جی ما فکریا حدیثنا جناب سروک بارزانی و رزدار مازن قوانی ما فکریاوی حدیثنا وان کرد و نگو ام فکریا جناب ویدتون که جبول روزهای کردستان رسیل پرزیدیا ناو مالا کرد تک به وی واری که تشکیلوان حولین رئاسة الوزراء لما فكيف البته سوف تقلق بالفرح شيء رئاسة الوزراء براسي بشوازي گرم لمكر پاشه جناب ویژی فکر خواهی درباره به پیواشویا به بانگ جالانی روزهای کردستانی مثلا باشور کردستانی دوا دربارنا ده هندک آگاهداری دامه و فکر خود و هر وها هندک پرسو و فکرین خوشی آنی فرمان ده مثلا بانگ جالان ده دلالی کد شپا سال 2013 و 15 ده ما ام بناو و خواتی پیواشویا که شراوستان دنه و ما دلک گرینگ جدی لمخابن هات سابوتکرین او پیواشو شرجاره کتی دستیدن ام بخون نهاجی لگلون کل باکر کردستان لکت شر راوسته و پرتریک به رین آشتیانه به دیالوگی چاره سری جیب لگن به معنی جیده که من مشکلیا و راوستان دنیا شده و چکانی فتاته بکن دیالوگ جانبی و ام حلبت هندک فکره مهنو که جاره کدی کار سابوته بده پیواشو دیواری جیده به هر آلی هر کس هستیار بده به دقت کن که جواب پراکنه به و سابوته نبه نجیب دیواری ده یا رضا سرک بازانی کنه که به معنی که پیواشو سابوته نبه هر وها جبو روزهای کردستان جی سوریه روشا سوریه جی رضا سرک بازانی با آوایی که بطرح روشهای در افغانستان البته خطری و ریسک لوی داره و شانس و فرصت لوی داره جی آنی زمان دوی وارد و خواتین وانی که حول وانی که جبو یک رزیا ناو مالا کرد آگاهداری هنک آگاهداری دامه و زلالی گود که جبو که کرد لوی داره آلیم کردی به یک حلوست به یک برنامه و به یک تمثیل لگل شامه بین تمثیل کردن و مخاطب بین تشج دسته ما به می بکن هر وها گرک لسوریه جی یعنی کرد هنن درزی هنن علوی هنن عرب هنن خلقیندی هنن نابک وی مجی و عقلیت بری یا سوریه یا اسادی لچار سریا بگرن دوی او
رای توا پکتنا و روشاوان و سیستمک آدمی مرکزیت چی او دویل وی داری بجیبه به شکل ویجی البته دوی کردن می روشاوا و خلقی وی داری او بخواد دیار بکن لی زیادتر پشکریا ویجی او بکن همو مافی ملی دموکراتیک یین کردا قانونا بنگهیندش بو بجیبه و خوانی زمان فکریم خوانی زمان و هر واقع گفت لهمبر خطریه کل ویدری چج آلیه رژیمان ها شامه چج آلیین داعش یا یعنی بگشتی گو عمل خطریه که ایریشن قتلیاما و لهمبری خشک برای ما روجاوا به گو عمل گلوان بن یعنی حتی دمکه ده هندزانن ده چند روجبره ده تلویزیون عربی و شان دکر رضا سرک مسعود بارزانی گوتو ایریشک لسر خلق ما بیکوان بزانبن وی دره وی دسکرتیین هی هر و خلق ما توشی قاتلیان ما ببن حوجبه می پیشمرگی خوشیه می وی دره بن چکوها گوتو ده دیتنا مجیده yani nezi ve fikri xoya anî ziman ji bo Başûrê Kurdistanê jî yani ku navbêna pedekeviyê nekede hevdîtin ji bo hikûmeta nû hene û baş diçe yani dûra jî wek erênî pêvajoyê dinerî bi giştî em karin bibêjin hevdîtinek baş bû demek girîng di demek hesas de çêbû ev hevdîtin û hem me fikr û pêşniyarî û tecrübe Rêza Serok Mesûd Barzanî me fêde jêgirt û helbette me jî ji bo Bakurê Kurdistanê zêdetir hindek fikrê xwe û projeyên xwe me bi cenab Ewrop par vekir evî jî kêfxweşiya xwe anî zeman çerçeve dikarim vê giştî vî hayî باشه gelek spas kek zinar divî mijarî de pirsê te hene eger ne keremke tu jî pirsê xwe bike نا gelek spas lê berî her tiştî ez dixwazim xêratinek germ li rêzdar Mustafa Özçelik û herwiha temaşevanên çarpel medya û ketkarên çarpel medyayê bikim ez dixwazim ama ji bo wext zêde derbas nebe dixwazim ser pirsa pêvajoya ana banga Öcalanî wan rawestim ev pêvajoya nav heyeta demê de û İmraliyê de dest pê kiriye wek hûn dizanin 27 Sibatê de heyeta dem partî bawakî berfirehtir çû İmraliyê û li wê derê banga Öcalanî anî û ew banga bi raya giştî parve vekir li wê derê de tiştê bala me re dikişîne ew bang di 25 Mehê de hatibû amadekirin û îmzekirin yani ew bang berî heyet her İmraliyê bi du roja hatibû hazirkirin û îmzekirin bi îmza Öcalanî ew jî gelekî balkêş e herwiha wek tê zanîn em ê bivên berî heyet her İmraliyê heyeta demê di 15 Sibatê de çû bû Başûrê Kurdistanê li wê derê 16 Mehê de rêzdar Serok Mesûd Barzanî û gelek kar bi destê din wek rêzdar Nêçîrvan Barzanî Mesrûr Barzanî û Bafû Telebanî dîtibûn wê derê de daxuyanî dan ku gava vegerin Tirkiye wê van nerîn û pêşniyarên ê Başûrê Kurdistanê ê Serok Mesûd Barzanî bigihêjîne Öcalanî lê di vê derê diyar dibe ku ev nerîn û pêşniyar negihaştin Öcalanî û ev daxuyanî di 25 Mehê de hatiye avakirin ew noxtakî balkêş ez dixwazim dû rikek Mustafa mimkin bi li ser wêya raweste lê berî derbasî wêya jî bibin wek tê zanîn piştî hevdîtina İmraliyê a du da ew heyet teva Ahmed Türk bi hemû rêxistinên Tirkar rûniştin agadarî di derheqê hevdîtina xwe û Abdullah Öcalanî digotin merak dikim gelo berî gem derbasî naverokayê bibin ev heyet Partiya we jî Partiya Welatparêzê Kurdistanê ya jî rêxistinên ê Bakurê Kurdistanê ê din dîtinin yan nedîtin di vî warî de hûn dikanin tiştekî bivê
بله او تشکو که زنار بحث دکم راستی بالکشه پشتی هفدیتنا دوام یا هیئتا دم پارتیا یا ایمرالیه او هیئتا لگل گلک دزگاه سیویل و کسایتا جبین جدا جدا گلک باجارا پیکانین و آگهداری درباره پیواژوی و هفدیتنه گلو جلانی خلکیت پار بکردن برخواه و بیرو رایوان پیشنیاری وان گرفتن پشتی ویجی چون باشوری کردستانه لباشوری کردستانه جی رزدار سروک مسعود بارزانی رزدار نچروان بارزانی رزدار مسرور بارزانی رزدار بافل طالبانی ره هفدیتن جدا جدا کرن و آگهداری دانوان و بیرو رایوان و پیشنیاری وان جی گرفتن لگور آوان دویابو اف بیرو رای کل باشور کردستان هاتی گرتن اجالانی رو پار بکرنا لی هیئت ایمرالی هفدیتنا خود 27 مهد اثبات ده آسیم پیکانی و در عین روژه چاو بگریان جی دا بانگا اجالانی نامه اجالانی خواندن لی تشتكو که زنار انا بحث که راستی گله کس بلکی او مسئله فرق نکربن دبنه و بانگه ده نامه ده 25 اثبات ده نویسینه یعنی 25 اثبات ده او بانک حاضر بویه و چاقا بانک هاتی آماده کرن جی یعنی او هفدیتنه که پشتی هفدیتنا او ایمرالیه زیاره چوینا ایمرالیه حتی آسیسیا هفدیتنه ترکیه کردستان و باشوری کردستان او پیشنیاری ورخیای و گاوه نکتی ناف حسابی چونکه 27 مهد یکسر چونن و داخیانی بلاو بانک او جی چیه بالیه روژا عول ده گاوا که جارا عول هیئت ایمرالیه چون سر سوره اندر و پرین بلدان چون جارا عول لگل جلانی هفدیتن کرن او راگه پشتی هفدیتنه راگه آندنه هر دو پرسین ونه پارتیان کردستانی جی ببینن گوتو بون اره می ببینن لی سه هفدیتن ایمرالیه چه بون بانگا اجالانی ها درکتن حتی ایرو و پارتی آلپارازن کردستانی لگل ما تو هفدیتنه وان چه نبونن و تو داخواز جی حتی نهاج بو هفدیتنه نگیشتیمه و تشه ام دزانن به پسکه حقپار جیره تو هفدیتنه وی رنگی چه نبوی و داخواز لوان جی نهاتی کرد گلک سپاس گلو درباره ناوروکا بانگه ده گواگ مرل و بانگای جلانی دنره مرد بینه که یک دهنک واراد مرد دنره وک پینه یعنی هف آهنگی ده ناو بانگه ده تونه یعنی پرچه وک مرد به هفته بزلقینه دور ده بانگه ده همان دمه ده بحثا می ببین تنکرنا مافی کردات ده هیه ملتی کرد ده هیه مثلا چیکه هنجبو ناوروکا بکرتایی بو ناوروکا و بانگی جنابه تا و پارتیا و چه ده فکره؟ بله بریا که بانک بکرن جی البته اندک آگاهداری رای گشتی بلاو دبون ام خواه پارتی آلپرزم کردستانه دهان جارا مجبور شر چکداری راوسته یم پککه مگوتی زرار دخل که ما گلک جارا بانک جی کری بو به معنی بانگا جلانی هگرم لی بنارن سه چار بشا بکته یا یکم چکدانینا پککه و فسح کرناوی ام بخوال گلن که ام راشی دبینن و لگل برجانده گل خود دبینن که شر راوستو پککه چکیدانه دوی معنی جدا پشکریاوی دکن ده مجارا اساسی ده یا که مسئله سیاسی بتایبتی گله گرینگه او تثبیتا اجالان یا که دبیجه وقت تاریخی و سوسیولوژیک ادی دما دولتك جدا یا نتوایی مثلا فدراسیون چهار سریال سر اتونومی و حتی مافین کلتوری به دماوی درباس بویو و وقت
çerçeve jil kabul rad dike em tuavayı em veya rast nabinin doza Kurd û Kurdistanê bi her havê xwe hîna li holeyê şer rawest û çekê PKK çekê xwe danî jî ev mesele hîna nehatî çareserkirin û ev tişên ku divê derê de divê bangê de hatiye îşaretkirin yani mafên meşru mafên esasî yên milletê Kurd e mafê Çarnûsiyeyê û her wiha mafê statûyek siyasî ne û heta niha bi şêweyên cuda cuda esasê xwe Öcalan jî û HDP Dem Partî jî nêzî vêya tişkotibûn yani Dem Partî HDP digotin bername xwe siyaseta xwe digotin Cumhuriyeta Demokratîk û Netewya Demokratîk û welatê hevbeş yani nêzî vê forma digotin lê vê zelaliya ku Öcalan gotî nedihat evê nedihat ziman helbette em vê çerçeve qebûl rast nabînin mesela redkirina mafê kulturî jî bi serê xwe rastî jî travmak e yani mafê zimanê Kurdî nasnameyê perwerdar zimanê Kurdî fermîbûna wê evana jî divê bangê de wek riyên çareseriyê divê nerast vî hawî îfade dibe veya rastî jî divê herkes li ser vê bifikire yani û Öcalan di esasê xwe de di bangek vî rengî de ne mecbûr bû van tespît najî bike lê wa diyar e ku ew hevdîtinên ku pişt perdê û neşefaf de di navêna Öcalan û dewleta Tirkiye û Qendîlê û Dem Partiyê de ev name çûyî hatiye û şikle girtiye şiklê wê jî de wekî zinar jî behs kir eklektik ewa wê eklektik li ber çavayê lê va fikirna jî bi rastî neciyê qebûlê her wiha behsa yani biratiya Kurda û tifaka Kurda û Tirkiya hezar salî tê kirin veya jî yani heger em bê pêşhukmî jî li meselê binerin yani ne tespîtek realîst e û zêdetir wek hawayekî em lê binerin balê dikişîne ser dijderketina hêzên derekî bi manayekê wî hawî dibêje îro em li Rojavayê Kurdistanê jî Başûrê Kurdistanê jî heger îro Kurd hindek tiş bi dest xistibin rola Amerîka û hêzên derekî yên mezin gelek gelek girîng e û esasî jî eger tu ji wan bibêjî tu ji Amerîka re bêjî ji Rojava derkeve an tu bibêjî midaxil li Başûrê Kurdistanê parastina alîkariya Kurdan neke diyar e ku Tirkiye, İran, Bexda û li aliyê din jî li Rojava jî Şam û dîsa Ankara û hêzê dî hefteyekê de dê wa bikin ku heta cestê wan bê dê hemû destkeftana ji ortaya rakin ji ber vê ev tespîta nerastin yani mesela elbette çareseriya aliyê demokratîktir divê demokrasî pêşkeve azadiya fikrî pêşkeve wa mesela nade fikrên giştî henin lê di banga Öcalan de tiştê ku em niha karî bibêjin ya ewil em piştgiriya wê dikin ku şer rawest e PKK çekê xwedanê ji bo Kurda Kurdên Bakur jî Kurdên Rojava jî Kurdên Başûr jî û Kurdên Rojava jî ew ê xêr be ji xwe heger em rastiyê jî bine li Bakurê Kurdistanê di eslê xwe de ji 2015 heta îro hema tu çalakiyek berçav yên leşkeriyê PKK tuneyê li Başûrê Kurdistanê hinek çalakî çêkirin ew jî zerarê didi wir dida wir û wer dikir ku ji Tirkiye re rê xweş dikir wê derê êrîş wê derê bike û dagirkeriyê bike bi wê menê jî me her gotibû yani divê PKK dawî li van vî va çalakiya xwe çekdarî bîne bi giştî em li bangê binerin elbette aliyê ew ê di mere raya giştî jî û em bêjin Herêma Kurdistanê jî û Kurd bi giştî jî perçeyên di jî Partiyên Rojhilatê Kurdistanê yên Rojava yên Başûr li diaspora xelkê me li Bakurê Kurdistanê piştgiriya rawestandina şerî çekdanînê û bi rêyên siyasî sivîl demokratîk xebat bêkirin zemîna wê bê çêkirin piştgiriya wê dikin
لید آلیه سیاسی ده آلیه با تثبیت دیده ام بخواه ویا براستیشی اواب سری خوشی پروبلمه که پرسا کرد و کردستانه و دوا هفدیتنا جیده حتی نها تشتیک خویاده به جالیه اجالان دم پارتی پکیکه جبوک اف پیواجو به پیواجو یک چاره سریا پرسا کرد پرسا کردستانی تو داخلیانی تو اشاره نینن بخوا دولت ترکیه رایدار و اردوغان باحچلی رایدار دولتی دید بین پرسا کرد بخوا تو نیه ترکیه و اف مثلا نه مثلا وی مثلا تروریه جبویشی و سر وان گوتنا و سیاستنا اف گوتنن بانگ جلان جیده براستی گلک جیه پرسیه و ام سرویشی راوستن ام دبیشن ریوازا کو حتی ایرو خاطی یعنی مثلا وید ناورو کده تشست از کارم بهش مر رزدار سروک دواره یعنی وقت وقتا مر و پیواژوی دناره اینسیاتیو جالیه دولتی هاتی گرتن و اف اینسیاتیو جی دولتی وک نونرتی جی یا جی بردفکاوی جی دایه دولت باخچلی و پیواژوی یک یا جی دانو سندنک دیگه لکوارا جی ده امی به نزدلالی تیده گلون و اینسیاتیفا دولتی و پیواژوی یعنی جبو چه دوی وقتی دو و وی آوایی دست بکرو بی اینسیاتیفا امی به دولت باخچلی بویف گردایی خوازم تشتکیدیم به جبو گم و جاری جی برکی برهف دبینه گله کس دبیجن یعنی پشتی پککه چکا دین و خفصق بکه و دولت هناك قانون بگوارو و هناك مافان بداين دوی وارد دوی پروسیدوری جیده قالوا هيفي دكن كو اف غافانا ريل برح تفقرا كردي وما في قال لي كرد فك ودولة بخوجي دوی وارد غافني اساسي قانوني باويجن كلام ما پیواژویا و داویا که دست پیویه گله کس وقت پیواژویا آشتی و چاره سریه پناسه دکن دوی هم بر آلی رئالیسم مسئله بنارن یعنی تو پیواژویا معنا خوی اساسی راستقین پیواژویا آشتی و چاره سریه هولی نینه پیواژویا چکدانین و چک شراوساندن پککیه جبو آشتی و جبو چاره سریه دوی پروسیدورک جدا لازمه آشتیل هفکرنه لسرتشنال هفکرنه چاره سریشی جبو که پرسکریکا هایی ام بکاربن تثبیت بکن و جبو که او پرسکریک چاره سریا و ریجر ببه ام گاوا باویجن دوی وارد تو او تو نی حتی نها تو اشاره تو اماره تو نی ام بخواد بیشن دسپیکه و او دانوستندن و او پیواژویا که بحث دکن لسر هندک مطابقات چه بویه جخوا حیات امرالیه گاواک پارتیان کرد و کردستانی نابینه او یک جه اشاره تکه دیاره که دولت ترکیه öcalan PKK و دم پارتی لحف کرنه که آلیم کرد و کردستانی داخلی به مسئله نکن و جبر ویجی تو حتی نهاجی تو او نکنن ام دبیجن مثلا چکدانین و شراوستاندن هلبت الگل پککه به گفتگو کرن لی پرسا کرد و کردستانه پرسا برفره پرسا ملتکی پرسا ولاتکیه و چاره سریه وی که ایرو دکاره هنده گاو بیاویتم دمه نیوینده و دمه دور دریج ده به برنامه جدا جدا مسئله دوی به چاره سر کرن جبویشی و شویا که دمشاندن ام راست نابینن جبو چما ایده و دمه تایبتی مصلحاتی روشه و البته سه چهار سببی وی هست سبب اساسی که در دکه پیش او گوهرتون پیشاتین که روجلات ناوین روجلات نزدیک پیک هاتنن تایبتی پشتی هفته اکتبر
جوتناها 2023 که حماس ایریش اسرائیل کرد روپلکی نو ببو اسرائیل بشکری امریکا و بریتانیا و فرانسا واجه کنو دست بکر جبو که ایران جی ضعیف بوه و لحرم کنسپت کنو به هناندن اسرائیل لهمبری حماس لهمبری حزب الله شرکی گلک برفره دست بکر و شکستک مزن واخذ و هلبته لهمبری ایرانی جی وقت بريارك او حلال الشيعة بشكين ضعيف بكن بريارك وها استراتيجيك هي وفي واريج ده قالك ريجي استندن في وارده اسرائيل وامريكا وهالبيبان اخوه وندزانن برای مقاومه هي جربجن يعني واك بشكريا ايراني جبهه جربن اب برخدانه هي و جبهه دارباک پر مزن خوار او داربه پشتی رژیم تو خاندنا رژیم اسادی هات آسک گلک گلک بلند وندزانن بانگا دولت باغچلی بریا که اساد بروخه او بانک دست ببون دولت ترکیه الوا پیشاتین هرم دیناری دگوت او پیشاته دکارن لروجاوای کردستان بتایبتی باشور لروشلات دکاره تاثیر لگوهرتن مزن بکه که تاثیر سر پرسا کرد و کردستانی بکه کرد لوی درش کردار فرصت نوو بن و دستکفتین هی کار پیشتر بن اویا ترسک ترکات شکری کامه چاو کاربن ریل بربادشنا بگرن یا جی امی بکاربن کمتر بکن دستکفتین کردا یک جی فکر و سیاست دولت ترکیه یا که به داوی دست بکر سبب اساسی اف بو و دگوش بو که اف گوهرتنین لعوی تسونام و باهوزن لحریم تاثیر لباکور کردستان لسر کردا جنک و جوان فرصت که چنکه دویم تدبیر نابستینن سبب اساسی که او بو و زیادتر روجاوای کردستان در کت پیش دوی معنی باغچلی اف بانگا سرناوی خواه سرناوی اردوغان سرناوی دولت ترکیه اف بانگا کرد اف حمله دست بکر و با حملاش دیاره که نیشه سه چار ماهی هنک بین ساله که هنک بین سال نیبه که دست بگیر هر وها نافخویشی دولت ترکیه تک چویه آلیه آبوری دقناو کریزه گلک گلک مزندهیه ختمیه با هوایی که بهودانک جر لازمه و اوجی بچکی بسر خواه به معنی جی شر راوست و بکارب هنک سیاستک نوش خور بمشینه نورمالیزاسیونک بوقت ویجه دمکیجی به هبه دیج ترکیه هین باشتر به و هلبته حساب اردوغان جبو سروکماریه جی برچه هوایه یعنی جبو بکارب جوه چکدانین و هلوستا پککه و راوستاندنا شری و مثلا درکیجی ده بکارب دستکفتین کردا کم بکه جوانه همو یان فیده که ورگرو که هلبجارتنا سروکماریه وانا گشاش خور بکه وک اوکه وک پیلکا و کار بینه به معنی جیده و البته بلکی پیشته جبو نظام سیستم سروکاتیه دنها وی حال خو اردوغان کار نامزد سروکماریه ریا که ببینه که پشکریا دم پارتیه جی بگیره که هجمارا پیویست به دست بخن سه چهار تشن اساسین لتش تا بر بچاو سبب که اف پیواجو دست بگیرد ترسا دولت ترکیه یا که روشلات ناوین روشلات نزدیک چه بویه که ریل بر دستکفتن کردا بگیره و لباکور کردستان جی تاثیر خو نبی یعنی او تسونامی هی تاثیر لنکه به فکر دست بگیریه یعنی اگر ام لعالیه باکور کردستان بنارن وقت ما گفت باکور کردستان شر چکداری یکی بر بچابتونه جالی پککی که سر دولت ترکیه به زخت و خطریک مزن لبیا جایش خراب کار بینه ور خویایه اوج وای ما داویل ترور آنی و ما اوش ورد بیشم و وای ما رخصنا تروری جورتی را پرام سر کپتن ای بخوازم ویاش خراب کن البته جالیه پککیجی گمله بنرن ای 10 سال تو چالاکی اینکه بر چاونینه و شر چکداری زمینه و نمایه پککیجی با آوای کیش خور بلکی ریک او در دگرو که خوشوه پیواشه جوی اوی خلاص بکه یعنی
جبر که شر چکداری هیجی پکیک جنی کار بمشین لباکر هنک تش هاتن سر هم و پیواجو دست بگویی لی شوی مشاندنا وان دانستندنا و ریبرنا و پیواجوی و پروسسه غلطه و ند برجون دی ملت مدیه هگر مسئله دبیجن پشت چکدانی و اوی هندک گاوه بیابید ممکنه عالیه حقوقی ده جبو شردن اجالانی چونکه دولت بخشلی بحثا ما فهویه کرد اوی جزای محبت حبسه خواربن پشتی دمکی پشتی 25 ساله دکار شرده وان بیگو هرتن جزا کم کرنه حتی اوی حتی که بلکی آزاد کرنه جی ری کاره ببن ایده کارج شرده و جلان او کارن دمیرتاش و یند حبسه ده سربست بین بردان و البته چکدانین ببه دویل او گریلا این که چکی خداتینن با آوایی که دوی کاربن وگرن ولی تو به پرسکریکین یاسایی کاربن جیان خو خواتا خو مشینن باور دکم دوا مثلا ناده ده هنده گاب بیابیتن ده مثلا پرسا کرد و کردستان ده تشتی خویایی چک برچعباتونه یعنی دولت ترکیه ده بیجه پرسا کردتونه و پرسا تروریه و بانگا جلان ده ام دبینن بحثا تو مافی کردانا که لی دورو برا دم پارتی او دوین دم پیش دوی ریوه بو او بوه لی دست مده تو اماره تو برهمک تو دوکمنتک تو نکو او بوه پاش دریا مسئله دمشه و ام دبیجن غلطی هم ازن جی اوه ده پیش دریا ده پرسا کرد و کردستان وی هاوی نه چاره سر کرن مخاطب چاره سریا پرسا کرد و کردستان ملت کرد نونر وی سیاسی و سویلن جبوه جی ما ده روز اول جد تثبیت خوبانگا خکر که ده همه آلیان سیاسی و سیویل ین باکر کردستان ین کردا بنجم هف تمثیلیت کردی چه بکنه و تشتی که ایرو دکاره بجی ببن یعنی برنامه داخوازن عاجل که هم دویجن هبونا ملت کرد بیا قبول کرن زمان کردی به زمان فرمی زمان کردی به زمان پرورده و آزادی فکری رخصتنی خباتا رخصتنی بدانین اوه حبس و زندان والا ببن و اوه دعوه در حقیقت وکنا دعوه نجورتی رابن باز 4-5 خال اساسی و برنامه داخوازن عاجل ام به تمثیلیت کردی بدبرخو او دولت مخاطبه غلطه که قدر 30 میلیون کردن باکره کردستان ترکیه وی های پشت دریا و آیا که نشفاف کس نزان چه ده قوم بس نابینا اجالان و قاندیل و دم پارتی و دولت ده هر وره ام وی راست نابینن شراوست چکدانین ام پشکریاوید کن لی وکیدی اب پیواشوی تی دانین شی و اب وی شوی جی تی تو پرسکریک جی چاره سر نابه ام دوی قناعتی دنم که هم او تثبیتیم که دبانگا اجالانی جبو مثلا کرده هاتی کرن و هم جی شوی که تی مشاندن به پرانیا گلیمه جی نرازینن حتی هم دکارم بیجن که پوتانسیلا دم پارتیه پکیکی جی وک فکر و سیاست وک هشمندیه ملی ده نلگل وان شوه نابن هر کس دبی بلا شر راوست چک دانیم باشه برجواندی ملت کرده برجواندی بگشتی خلق ترکیه جیده لی شوه دی راست نابینه گلک سپاس یا براستی به دستورا و به چیروکک یختیاری ما هات بیرام لگون مبیست و گلک جاری آنا لبجنا پیواجوی هم این هاتی دبی ملاکی گلک جیر و زانه هم دواره علمی دینی دو هم جواره فنی ده گلک جیر بو و پیشبینی دکر که اوی بارانک بباره و کیوی بارانه آواوی بارانه و خوی دیم بم ملا رابو گندی خوگش یا جدر دورا خوگش تنبیه کرن گوتن فلان وقتی ده وی بارانک بباره و دبی هن بنخون و گوری وی تدبیرا خو بستینه دبی او باران باریا چندا کی گندیا ونخوار دور دبیا بو بیچا جاری جاکی دوم آبانیانا گولا سیدا میدی خور نابینن آوا هرن چولی بینن دور گو امی وخون گندیا آوا خور و گش گندی و گوری سیدا دبی دیم بو ایجاد دبی سیدا تنه جو گندیا جهما ایجاد دبی گندیا گش ایجاد بدورا سیدات کد گو دگو سیدای مدین بویه
جنها اما کرداجی گلک جاری اگه مافی ملتی کردی اساسی گد پاریزن و هم وی نشفافتیا گوی پیواجوی دبینن وکو ام دکوین شوناوی سیدایی لیدبه ام تاوی دبه سیدا تاویه ویجی خواستی تابع ایمان ببی لیدبه اف کردی لسر خطا نتوی و کردستانی تابع نبن وی تشتی دو تشتی دن هایی متخواست کرتایی ببین وی بشیم بگرن یک مرد بینه باندورک مزن دولت سر وی بانگیجی هایی البانگاوی جالانی هایی جو خود دور درکت یعنی شوکت او سریا پشتی بانک خواندن و پیو گود بیا استشکی ببیم جالانی جمر گوتی دبی هم ویاجی بدفکی ببین جبو و پیواجویا بریو هر دبی دواری حقوقی و قانونی ده هنک زمین به حاضر کردن لی به اصرار دبی ویا جاری گوت گوان نوک شرط و مرجکی هر وها هیئتا ایمرانیه هرگاه در کمین تلویزیونا دبی اف پیواجوی و اف بانگا توش شرط و مرج دیتونه yani به ısrar veya de yani de به ısrar de gori devlet çok khwastiye o devlet başçılığı çro gotiye aynı gori veya bank hati hazır kırın o şu zaten de işte balkeş ev de ev te binaya gibdefki hat gotin de despeke de videoya rebere PKK öcalan دوی درید ویدیو کی هاتی گرتن دوی دمیده دوی واتی بنیانا دوی دریج خواست بوی د تکسته د جی نگرت یعنی دولت نه خواستی وی وات ویتی بنیایا بدفکی تی جی بگره و جی گلکی بالکشه نقطه دن هم حکومت هم دولت و هم ماس مدیا و ماس مدیا ترکی به اصرار دبین دبی ام خصاصیتی شهیده مالباتی شهیده ترکا بدن برچاوا ام زراری ندنوان ام دریوان نیشینن لی پر بالکش کس قارا خصاصیتی کرداناک کس قارا شهیده کرداناک کس قارا گندو باجار کردا گهاتن نویران کرن پریشان بونن ناکن گلود وی واری در فکر و چیم خصاصیتی کردا درجه دا یا جیتوننه و هر واحد باندورا لسر وی بانگید وی واری دنچلو دبینه مسئله سرید دیاره که وقت دولت ترکیه وقت پروژه که مسئله خستی روژه واقع و البته هم جبو باکر هم جبو روژوای کردستان بگشتی به پشکریه اوجالان دخوازم پروژه که بمشینن دوی پروژه ده تشتی ام دبینن و تشتك داخيانيين او حياتا امرالي و ريبرين دم بارتيه ددن يعني وقت بيجن كهلا بنديبن او محقق تشني تشيبه و ابنا بس بالشر واستاندون تشك دانين او مثلا نقد او قاف بيابيت الهفكرن هي بروجاك هي هر في بروباغندا يدكن لید خیاید تشکی بر بچاوتنیه و زیاده تر بانگا اوجالان جیده یعنی حساسیت کردا زیاده تر حساسیت دولت ترکیه ترکا در کتی پیش و او تشکی و بحثی کرد مخابن او سر خواه پرسکریکه که پروبلمه که یعنی پشتی اوقات سال اوقات بدل کردا گدایه البته دوی مسئله شر راوست جبو کردا باشه لی جبو پرسا کردو تعریف هاوی مسئله دوی آسته نمشیا ملت کرد تو مظلوم ملت کرده لی دوی دره ده دولت زیده تر آنها خواب سر دخه پروژین بلکی ترکیه بخوازد دمه که بهنه که بسینوی هنده گاوا باویشه لی مخابن اتمسفرا که رایا گشتی ده ایرو گاوا که تو رخناکه همه رخناک و چوک جل مسئله ده که وقت دو خوازه و پیواشه خراب که به معنی دو خوازه ملانسه بکن او جی بشک دی استراتژیک دی ام بخواه به تاوی نلده جی و پیواشه یا که شر راوستاندن چکدانی دینن لی تشتته گوتن سیالی سیاسی لوا گوتن نه برجوان دی ملت کرده ایش بویشی ام بزلالی میبانا بویشن ام نونری ملت خانه نونری گلی کردستانینن و ام دوا مسئله ناده هلوستا خوز بزلالی دویشن و دویشن
نابک مثلا بس به چرچوه تنگ ده به پاتیناش کرن ملت کرد و نونرین خود به مخاطبی به مسئله بن باور دکم در روزن پیش هگر زمین پیچک زلال به ده افتشتن که ایروته آخافتن جی گلک وان پاش پرده ویجی ده دیار به لی با شویم که ایرو تمشاندن ده افرس کرک چاره سر نبود بلیه دولت ترکیه بلیه یعنی عالیه دولت ترکیه گشی دوی مسئله ده پروگرام واند برنامه واند ده هشمندی واند چاره سریع پرسا کرد و کردستان تونیه بچه‌های و جبر ویژیم بانگی دولت ترکیه شیل کن به هشمندی خو نکارن تو پس کرک چاره سر کن اونه نکارن ریل بر دوزاوی ملتی جی بگرن دوی هون همون نره ملت کرد مخاطب بگرن و گفتگویا به دانستندنا اون پیواژوی راستقین دست پی بکنه دوی واری جیده ام عالیه کردستانی حاضرن جوان دیالوگ ناره گلک سپاس کک میرزا بله پشتی چیروکاتا ادی تشتکی دویم جاری دا نما که برز مصطفی چری برسفه همی تشتا دابو ده برنامه که واد آنجا غیب قصاد بله پرسه من دنه هنه ایواجی باش تزانم برز چلی ایواجی باش تزانم که روژاوا کردان نه بس لباکوره هر وها لروژاوا باشور روژلات کردستان جی روژاوا که داگرتی هیه دوید درباره دا ده چند پرسه من هبر لی از یکسر بچم روژاوای کردستانی گلک پرسه ویجی دناب هف دانه اول دخوازم روشا روژاوای کردستانی بپرسم گلو پشتی روخاندن رژیم اسدی روشا کردن روژاوای کردستانی چه وایه جبو یک ریزیا ناوا مالا کرد پیشکتنه که هیا یا نا هفدیتنا سروک برزانی و مظلوم عبدی تأثیره کی چوال سر ناو مالا کرد کر و دکه هر وها بانگا اجالان و علاقه و یا لروژاوای کردستان چیه باندوره کی چوا سر روژاوای کردستان دکه و دیسا ترامپ دل سوریه و روژاوای کردستان چه سیاستی بمشینه کرد دوی لروژاوای کردستان چپکن و هر وها عالیه دنیجیش با روژاوای کردستان چه بکن بشندن ای کردستان وک باکور و روژهلات و باشور بله گلک پرسناو هفته بوله مخواست از روژاوای کردستان وسا جناو درخم بله بله ما راستی رو خواندن رژیم اسادی یعنی گلک حساب به لزو بزه پرزیده ندپانه هیوی ندکرم سپورن و مسئله حتی گلک دولت هیجی دگوتن پیشبینی آوان زودتر رژیم روخا زیادتر دگوتن بلکی حتی شل اول حلب هوا کی بجیبه و دمکه ایدی بیا بک سبب بازاریه لیوار خویایه اوکه هیم بلز پیواجو رودا مثلا روخاندن رژیم اسادی ده امریکای بریتانیای فرانسای اسرائیل ترکیه حتی راده که روسیای هم کرنا روسیای وانا گش دنا ولایت عربای سعودی و قطر و پروژه کوانه اساس روخاندن و رژیمانو حتی شکوی رو دمشین جی اصل خود هزکوی پرزیده تونیه چه عالی عسکری چه ذاتن آبوری نمایه و دستلات سیاسی جی نمایه ترکیه جا آوای اکید خوازه تاثیر الوی داره بکو گردل خوانده گوهرتنا بکه سعودی عربستان دالی آبوری ده اوای خورده و پیوندی وانجی گلته شهنن امریکا فرانسا بریتانیا جی و اسرائیل اکتورین اساسی الوی داره جبروی تابلویک او هی شیلوی اساسی خواه یعنی هم اگر امجالی خواه جیر ببین و عالی خلقی اندستوری جی یعنی فرصد و شانس جی پرن و ریسک و خطری جی پرن
hûn dizanin heteşe niha çendak berê Kongra Niştimanî bi navê Kongra Niştimanî li Şamê kongreyek çêkir. Aliyê Kurda, Aliyê Durziya, Aliyê Elewiya kes neket nav vê kongrê. Bawan nekirin, wan daxil nekirin. Tiştê xuyayî jî heta niha herçiqas hevdîtinên Ahmed Elşara heteşê li gel Mazlûm Qobanî û hinek Aliyê Kurda hebin derê dî hebin lê wek terefekî niha Kurd nehatine qebûlkirin ji bo çareseriyê û tiştê ku hindek daxuyaniyên Ahmed Elşara jî yani li dijî ew ê jî yani wek sîstemek ademî merkezî li dijî wê jî her sîstemek ûlîter li serê wan heye. Wana giş pirsgirêkin lê tavî li wir de mesela Amerîka, siyaseta Amerîka û Trump gelek mühim e dê rengê gelek tişta biguhere. İsraîl ji ber berjewendiyê xwe hûn dizanin niha beşekî Sûriyê dîsa dagir kiriye û piştgiriyê ku didin Durziya û divê min yani piştgiriyê bidin Kurda jî mesajê wiha jî didin. Yani heger Kurd di vê derê de rola rewşa Kurda gelek mühim awil. Kurd yek rêz bin, yek helwest bin di nava xwe de û li gel Şamê û li gel dewletên dî wek Aliyê Kurdî li ser bernameyek karibê li vê derê hindek mafên neteweyî û statûyekê ji Kurda re bîne li ser vê bernameyê li hevkirî wek Aliyê Kurdî muxatabî Şamê û derê dîbin vê prosesê bihûnin dê destê Kurda gelek xurt be. Kurd çaxa belabela bin û tifaq tune be û navêna wan der yekrêzî tune be hem destên derekî dê zêdetir bikeve nav û hem jî ew şansa Kurda dê zayıftir ve an destkeftiyê wanê kêmtir bin. Destpêka meselê yekrêziya nav mala Kurd û vî warî jî de dibînin hewlên Rêza Serok Mesûd Barzanî rêveberiya Başûrê Kurdistanê gelek girîng e navendekî îro çi ji bo prosesa li Bakurê Kurdistanê ku çekdanîna PKK û piştî wê û çi jî ji bo Rojavayê Kurdistanê îro Başûrê Kurdistanê û taybetî Rêza Serok Mesûd Barzanî rola xwe gelek girîng heye. Helbette hevdîtinên Rêza Neçirvan Barzanî, hevdîtinên Rêza Mesûd Barzanî li gel aliyan girîng e û divê em balê bikişîn ser xalek esasî jî li Başûrê Kurdistanê li hevkirin û itifaqa pêdekevyeneke gava hebe dê tesîrek baş li Rojavayê Kurdistanê jî bike dê li prosesa zaten Başûr bike dê li Bakur jî û Rojla jî tesîra xwe baş bike ji bo wê ew li hevkirin û itifaqa pêdekevyenekê bi giştî dê rolek pozitîv bilîze. Rojavayê Kurdistanê îro ew hevdîtina Rêza Serok Mesûd Barzanî û Rêzdar Mazlûm Ebdî bi rastî ji bo Kurda hevdîtinek dîrokî bû, girîng bû lê hevdîtin piştî wê jî hevdîtin dewam bûn. Tiştê em taqîb dikin yani dê enekese û peyê de hevdû bibîn Amerîka û Fransa zextek mezin li ser her du aliya jî dikin ku ji bo yekrêziya xwe pêk bînin. Yani ew divê warî de şans heye û hêvî jî zêdetirin lê em benda wên jî ka Trump rastiya wê siyaseta xwe wê derê çawa bimeşîne jî pêv ew jî gelek mühim e. Siyaseta Amerîka herçiqas stratejîk jî be ew ê yani bes biçûyîn hatina serokê dewletê her tiştê guhertin lê em dibînin çi mesela Ukraynayê de çi meselê dî de siyaseta Trump cudayê him cudayên ew tê henin û dibêje de şer bisekînim. Li hemberî Îranê siyaseta Amerîka Trump û yên alîkarê Trump li hemberî Îranê gelek rijdin werxuyaye ya Îran ew teslîm bibe ya jî dê şikestekîn zêdetir bixwe ji ber wê jî Îran çixwaz lawaz bibe û ew hilala şîa û ew bereye miqawemeyê ku bi Îranê bi girêdayî çixwaz lawaz bibin bişkên dê ji Kurdên Rojava jî re Başûr jî Rojhilat jî û ji Bakur jî re dê gelek fêda bixarbîne. Tiştê em dibînin li Sûriyê dewletek unîter û wek mentalîta berê biasê a mişkilekî nû zehmet e zemîna wê zehmet e pêk çi aliyên Kurda Kurdistanê çi aliyên Durziya Elewiya pêkhateyên dî divê mafê wan bawayekî
بدن برچاوا دوی وارد تابی تکلیه کردا گلک نوا خود پر مهمه و هلوستا باشور کردستان جی مهمه هدیتنا میل گل رزار سروک مسعود بارزانی ده ما او زیادتر گرمایو هیویتید که ده سروک بارزانی جی و باشور کردستان ده زیادتر لگل خوشکوبرای می روجاوای کردستان بله دوی او كده او كيك من الدنيا هبو مثلا بانكا جالان دي چه تاثیرکی لروجاوای کردستان بکه یا جی تاثیراوی هی تنه جناب وید کرد ویالی داجی هنک تشتا بیش اساس خو پروسسا کو باخچلی دست بکریه زیادتر تر ساوان کل روجاوای کردستان پشتی ابتبل هوی چه ببینه وان تخمین دکر هر چقاز ونی بزودتری بلکه تخمین تونه بجی ترکیه خود نام مسئله ده بو که اساد بروخو گوهرتنین مزن چه ببینه و برا او دوان گوهرتنا در روجاوای کردستان حتیش دست ترکیه به کمتر تشتاب دست کردن پروژه ترکیه او بو او ایروجی به معنی خواستن یا ریا اجالان جی تسهیل الوی داریم که ام بخوا لگل لباکور کردستان و باشور کردستان شر پککه چالاکین چکداری و دبن راوستو و پککه چکدانه ام دوراده لگل پشکریا و پروسسی دکن لی روجاوای کردستان شرده و جدایه یعنی ایرو اگر بیژن حسده چک دانه دوی شردین هی ایروده ده ریج قتلیام جنوسیدن مزن سرگله مواقع پیشتر جی اگر راستی جی هزا چکداری یا کرداتونه ویا چه داعش به چه رژیم اساد به چه او هزن سر ترکیه به او ارتش ملی یا سوریه و یه وکیه به ده نهشنا کرد ودره تشکی قبل سر قبل بمینه ده نهشنا کرد تشکی دست بخم ودره یعنی تشتین هی به پاریزن جبر و نال گلم که راست نبین و نه معقوله که ایرو همه بی که تشت کرد استاتویه که تشتکی لحف کرنه که نکن و ما ودره حسده چک برده نه معقوله و از بار ناکم زمین آویجی تونهی و هر وها yani او çeke deste hasede de giş çeke Amerikanı. Ka gelo Amerika'ya çekna bu xaz hinek dine dane ne proje Amerika çi ew jimîme. Jber ve çekdanina hasede da xaza çekdanina hasede de o yadi de mere nex aynı selke ya ku PKK de bakuru başur işte çekdanina ve ne aynı tişten. Rojavaya Kurdistan'e de ve Kürt مافین خوی ملی دموکراتیک و مثلا ستاتویه که مثلا پروسیدوره که و الحف کرنه که لگور وی اوه چک دسته کرده شکل بگره هندک حدیتن دوین هنن یعنی کاوه چکدارن دسته حسده ده ببین پولیسین حریمی ببین او هنک بشکاری اوردیه بین لی وانا بس دوی الحف کرنه که ستاتویه که هبو که مره بده پیش بله از ورم بشاد دیا پرساخو ام دزانه کو پشتی هل بجارتنین ل باشور کردستان جبو پیکانین حکومتا باشور کردستان دنا بین پدکه و ینکه دا هفدیتن بردوامن و هر جارکی کو هفدیتن وان چید به ام دبیشن در ریا مدیایدا کو دبیجن باشتر بیه پیشرفتر چیه و هر وسط بیجن لورت خازم بپرسم گلو ده بکار بن حکومتا کی یک گرتی ملی لباشور آوا بکن و بانگا دیسا بانگا جالان و انجامن و ده تاثیر لباشور کردستان بکه یا نه جا داویه دست به پرسا داویه چکدانینا پککه و راوستاندنا شر پککه بلکی باکر زیدتر ده تاثیر خال باشور رو جواب که ایرو باشور کردستان دورا 500 گند بونن سحا شر پککه و دولت ترکیه پککه بوا چالاکیان خوش دولت ترکیه ری خوش کردی که ترکیه به داره داگر بکه و خلک من نکارن هرن جیواری خواه و بوی هاوی پککه هر گلوه داره بو چالاکیان چکداری
ji Tirka jî bi sebeb ku çoyekî ser serê desthilatîya Başûrê Kurdistanê dihejînin û destkeftiyên wir jî zerarê dibînin. Ji bo wê ji bo Başûrê Kurdistanê dê rastî destkeftina gelek mezin be dê rê ji xweşnû ve avakirina Başûrê Kurdistanê jî xweştir bike û dê zemîna hebûna dewleta Tirkiye dagirkirina wê li wê derê jî ji holê rake Tirkiye êdî nikare bi wê rehetiya heta îro li wê derê bimîne. Bi manê gelek ew baş be ji bo wê lê mesela çareseriya pirsa Kurd û Kurdistanê îşkî dûr û dirêj e. Li Başûrê Kurdistanê bi rastî jî hilbijartinek demokratîk çêbû. Hilbijartinek ku sedî heftê û du sê xelkê Kurdistanê beşdar bû ki gelek girîng bû ew. Piştî demek hilbijartinê pêştir beşdarî gelek kêm bûn. Tabloyekî îro derketiye û tiştek em taqîb dikin pedekev yeneke zêdetir rolê esasî dikire û rastiya meselê jî bê pedeke jî hikûmet nabe bê yeneke jî hikûmet nabe. A mühim her du alîl hev bikin û dor û berên Kurda yên di jî bikare bikin şirîkên xwe. Hinek partiya diyarkirin û kevê nekevin hikûmetê yekgirtûyê. Komela bixwe zaten Komela İslamî gotin em ê ji parlamentoyê jî vekşin em vê prosedûrê biçînayînin. Hinek partiyê jî gotin em beşdarî hikûmetê nabin. Lê heykelê esasî dê pedekev yeneke bin û tiştê em dibînin û danûstandin û agahiyê me girtî jî pêvajo gelek baş diçe û mumkin e ku pêvajo ji avakirina hikûmetê zêdetir ji bo bibit tifaqeke nû navîna pedekev yenekê ku li Bakurê Kurdistanê destkeftiya biparêzin pêş de bibin wek dema pêştir ku rehmetlî Mam Celal û Kek Mesûd tifaqa wanî stratejîk hebû û yê ku destkeftinên Kurda zêdetir kirin mesela federaliyê û pêşte jê wê de tir ew tifaqa stratejîk bû. Îro jî bawer dikim ji bo ku bikaribin tifaqeke nû li gor şerdên nû bi proseyeke nû pêk bînin danûstandinê wan henin û gelek girîngin û ihtiyaca milletê me jî ew e. Helbette hikûmeteke nû divê li ser esasê hevkirinê û dezgehên dewletbûnê hemûya bike yek divê ez îşxwar bike armanca yekem otorîteya parlamentoyê divê bibe wek muesses rûnî û divên ew du îdaretî û perçebûna hêza pêşmerge û aborî û asayîş wana giş holê rabin wek yek dezgeh bikaribin kar bikin. Helbette di îdareyên herêmî de ferq hebin ew normal gelek welatiyên demokratîk de sîstema eyaleta heta sîstemê federalî navxweyî henin li Başûrê Kurdistanê jî dikarin modelên vî hawî ew bibe lê bi îdareyek hevbeş û bi biryardarî û bi yekkirina dezgeha kar veşandin û li hemberî Baxdayê jî dê destê wan xurttir bin hegerî yekgirtî bin li hemberî dinyê jî li hemberî Tirkan, li hemberî Îranê, li hemberî dewletên dijî dê destê Kurda xurttir be. Di vî warî de ez tiştek ku ez dibînim pêvajo bi awakî pozitîv dimeşe di demek maqûl de dê hikûmetek hevbeş baş çêvê helbette hikûmeta nû ji alîkî vê yekgirtina hêzên dewletê û ji nûkirina hêzên dewletê û pêşrexistina Kurdistanê temsîla Kurdistanê bi cîanîna maddeya 340 ewana gişa xwar bike arman lê divê rewşa xelkê jî aboriya xelkê jî edaleta navcivatê de pirsgirêkên civakî hene jî wana jî ji bo bê çareserkirin bernameyek taybet berxe û di mesela taybetî ji bo ew neheqî û zilm û jenosîda ser êzdiya çêbûyî jî divê bernameyek taybet hebe ku wê birînê bi hikûmeta Kurdistanê bikarin pêçe. Belê gelek spas ez ê ji vir derbasê Rojhilatê Kurdistanê bim. Gelo cenabê we di derbarê Rojhilatê Kurdistanê de dikare ji me re çi bêje û her wiha peywendiyên li çar perçeyên Kurdistanê peywendiyên siyasî peywendiyên ew çawanin ew peywendî hene tinene di nav partî û rêxistin ya jî der û dora da û dîsa li diaspora rewşa Kurda çi ye hûn dikarin çi bêjin? Rojhilatê Kurdistanê esasê xwe de ev stratejî siyaseta stratejîk ya Amerîka û İsraîlê li hemberî Îranê destê Kurdê me Rojhilatê Kurdistanê gelek xurt dike
و ممکنه که گوهرتنین مزن جیل ویدره چه ببه البته امریکا سیاست آخوی که حتی رو مشان دی زیاده تر دخوازن ایران به سر خطا وان و آوه کی تسلیم ببه و معنی جی بلکه و گاوه گوهرتنا رژیم هایی نخن روشه باخه لی اگر ایران سر و آسیب سر و سیاست و حول خواه آسیب د امریکا هین سیاست جدا بمشینه او جبو کردمه رجلات کردستان د فرصت مزن کار بینه بر دری جبو ویجی لوی دره گاوا یکم یک رزیا ناو مالا کرده دوی وارد دم برده هف کاریک هف خواتک هبو نها بچک او لاواز بویه ام هیوی دکم که پارتی ما رجلات کردستان هین هستیاری و هین به عقلکی استراتژیک اجتماعی نتوی بفکرن و بکاربن پیشوازی لوان احتمال گوهرتنا بکن یک ریز بن چاوال سال 1991 باشور کردستان گاوا او پرسا خلیج چه بو سرلدان زمین اوی چه بو گوهرتنا برای کردستانی هبو باشور کردستان اوا بو یک جبنگه آوا کرنا رزگار کرنا سه باجار کردستان و آوا کرنا سیستم فدرالیا ایرو بشکریا امریکا و ولات فرانسه و ولات دی رجلات کردستان جی او شانس دکار به برداری چاواک ایرو ند حساب ده بو 15 سال بری ند حساب ده پروژه کردستان اف پیشاته چه ببینه ل چه بو و ایرو ام بحثا استاتیا و بحثاویت کن رجلات کردستان او شانس دکار زیاده تر به لجبو ام بکار بن الوتر نصار بن دوی بلیتا مد بریکا مده به و هم لیستاسیون بن بلیت و استاسیون جی یک رژیان نامالا کرده مثلا پیوندین هر چهار پرچه کردستانه هندزانن یعنی بلکه 6 محبره سیاست پککی تایبتی همبری باشور کردستان همبری پدکه همبری بارزانیا سیاست گلک حشق و دجایتی و دجناتی داشتن و اوجی جه دلی هر ولا پرورکی دیشان راستیجی ما گلک جارا ما بانگی پککی و راگیاندناوی و دم پارتی و DVP کرکو دجوه وان حلوستی خبردن اف سیاستا که هند مشینن ند برشوندی کرداده لی پشتی اف پروسسا که به حمله باخچلی و تکلیان اجالان و بانگا اجالان زمین نرمتر بویه ام جی دویج آلیه چکر لمسئله بنارن زمین ایرو چه بویه دوی ام باش بکار بینن ام بکار بشو برجاندی ملت خواه پیشتر بین دیالوگ دانستندن کوردیناسیون اگنا و هر چارپرچه کردستان شرط ضروریه بخواه حیات بیا جیان بیا داتنی برمه یعنی گوار ازار سرک مسعود بارزانی به مظلوم قربانی رو به حیات خودشین روجاوای کردستان خازل وی در کرد دستکفتیه خواب پارزن یعنی پیش تبن تشناب دست بخن چهار دویشه ام دو پیواجویا ایرو دانستندن ترکیه نابینا پککه و چکدانین اوید دناف دنن اکتیفن و دخوازن پرسا کرد باکره کردستان ترکیه بریان آشتیانه سیاسی ریجر ببن ام قدر ما گشا تکل بوی یعنی گلک جارا ام دبین تاریخ کردستان جارا یکم ده و آسته ده قدر کردا او قاز تکلی هبوی تاثیر الهبدود که بخوشینا خوشی خود اتمسفر کو هاده ام ده زیاده تر هایا مش هبدو هبه و ده ام جارنا بعقل استراتژیک یعنی اگر ام بزانه بکه وایل پرچه کی دی ده ریش خلقی مربه ام قاربن ام جارنا تشنا تنزل بکن پاشتا گاباویجن ام اقلیتک دن نشتمانی ام مسئله بنرن جبوی دیالوگ دانستندن و کوردیناسیون اکتشتک لازمه نابین هر چهار پرچه کردستان او کنگران نتوی و آنها تو زمین آویتون و وقت استراتژیک وقت سیاسی ایرو ام کارویجن شردن هر چهار پرچه کردستان جدانن و زمین آویجی تونایی لی پشتی که پککش چک داتینه و روجاوای کردستان جی کرد اگر ریکش خور بکن اف زمین هین خوش ترده به جبال روجاوای کردستان جی ایرو گلک مهمه دبی همو کردن جهانه پشکریه لودره بکن ام گش پشکریه لودره بکن که پشک برای مل لودره تشناب دست بخون دست کفتنا استاتویه که مافی ملی دست بخون جبال کوردیناسیون لازمه
جبو سبیدرو جوروشلاش جعین تشویل آوه کوردیناسیون ناوین هر چهار پارچه کردستان پیوسته ام دبینن ایرو د تمام اوه ریبرین کرداد ناو هر چهار پارچه کردستان رزدار سروک مسعود بارزانی ایدی وک کسایت که قبول بار وک مرجعیت که تی قبول کردن نام تن دنیا جی وک مرجعیت کردا جنابی قبول کردن یعنی لبر چعوای با آوای کی بلکی بر پرسیاری یک زیادتر لسر مل رزدار سروک مسعود بارزانی بلکی او کاره به کوردیناسیون در رول که بلیزو که کرد حیوانش هفن حور تب بگره پشکریا هف بکن زرار ندن هفده دوی وارد دوی اوکش هفت به گاوک بیابیتن بشک جوی خواتجی دیاسپورایه ام دبینن لدیاسپورا جی مخابن کرد بلا بلانن دزگهن حی سه چار دزگهن جدا جدا هنن که سر دیاسپورا ده خواتي دكن لأن بين أوان ده مخابن اتفاق جيتونه هفكاري جي هفخباجي تونه وأصل خود وقت بارتي وبرزن كردستان مجروج عول ده مدقون غرا خوشي تفكر يقول نبانك له همو آلية كنا بار رواندا كردستاني ديا كردو آلية ديجي محمد بانكي شاكر که تو سبب تونه بانا جدا بن اف دزگهن ما جدا بن دوی ریک جر بیدیتون که اف ناو یک دزگه ده جیبستینن و دیاسپورا اکین خورد دزگه دیاسپورا یک گرتی خورد آواب کن لی البته ایرو هم یکسر اف نبجی دوی هفکاری هبه هفخبات هبه هایواش هبه ضراری ندن هبده مشکلیا هبده بکن اوشبو دوار ناو نتوید تمثیلیت کردی چه و به حور پلاتفورما چه بکنه که مانید و ایرو او بکرن و جبو کل هرچه دجی هم شکریا خلق خوزیتر بکن اف هفکاری و دیپلوماسی و لوبی و خباتن اوه دیاسپورای گلک مهمه گلک سپاس که زنار از وزمت پرسه خدا هناکی دریش کر از دی ماوی پرسا بدن جنابی تا دجی پرسه خواب که کرم سپاس نه ما هری پر ما گلیو گازنه در دورا خو جیران خو کرن ل ما بره تیره رخنا او کیمانی خوی ادنا خطا نتوی نشتیمانی با پر کردستان دوی هم سرگاو نکن یا براستی دوی پریود و دوی روشا تایبتی و هستیار ده لباکور کردستان تمثیلیت هری برفره نتوی نشتیمانی گلکی خود ده پیش و پیوستیا ویج هر دمی بهتره قاسم دزانن افدمک دناو پوکه پسکه و حق پاره ده خباتک هفبش هی و دوی واری ده هنه گاف جاویتن ده 22 چلیا پاشین یا 2024 جیده لآمده و کم خباتک هفبش پیک آنی و دناو رایا گشتی جیده که لجانک جی چکر لیدوی واری ده گلو هم دواره دیالوگان و هرسیا و هنکی برفرتر نه و هرسی رخصنا هم جی دواره افکاریات که نتوی و دیالوگات نتوی و تمثیلیتک هری برفره یا آبا کره کردستان آل سرخطک نتوی نشتیمانی گلو چه خباتی و هنن چه نقشریه و هی و دوی واریده مندکارن چشمر ببین بله اگر ام وقت آلیه دی پیش حکمی ام روشا خوب نرن ام راستیا خوب ببینن دوی ام گش و پرسش خوب کن گلو گاواکو دولتا ترکیه PKK Öcalan Dem Parti prosesek dest pê bûye û vê prosesê de heta îro ne ji aliyê PKK Dem Parti Öcalan ne ji aliyê dewletê ve em wek partiyên Kurdistanî em hiç neketine nav hesaba û rastî jî ji bo em nekevin nav jî çi ji destê wan tê dikin heger em vê pirsê bê ew em ji xwe bipirsin û sebebê em bipirsin gelo em ê nebînin ku rewşa me îro di eslê xwe de encama wê yekê ye ku em ne li gor ihtiyaca milletê xwe daxwazê milletê xwe û ewa yekitiyê û yekgirtinê tevdigerin
ام پرانی لگور برجواندین شخصی و گروهی اوه تفدکرن از به فکری دبیجم روشا ما ایرو گله ما حق نکریه اگر ام وقت آلیین پارتیان کردستانی ما 5 سال بره 10 سال بره ما نوا خود هفکاری اتفاق معقول ماینده هم استراتژیک هم جبو خواتین روزانه داخوازن عاجل ما پیکانی با حفظ خبتی بونا ما نوا خلق خود خوات اخره کو پیک بمشانده ایرو دولت ترکیه اجالان پکک دم پارتی که بخوازن اوین وقت ما در ویدن کلمه بهلنجی که میب هزا خوب شکریه خلق خواه میب بگوتا انوی قبول ناکد زیده تر میب آویا که گرسید نا واجبات ده به هفکاری و خوات خواه میب دنگی خود زیده تر درخسته اف بسری خواه پروبلمه که یعنی لی جیان بردوام دوزا کرد و کردستان هینا لحوله نهاتی چاره سر کرن دوی امچ ایروپی و منتالیتا خواه بگارن هر آلیین کرد و کردستانی دوی جاره که دیل خواه بگارن جبو تشتیم بچوک تشتیم نه اساسیه تشتیم که برای چه بوی ام نکب ناف پاتیناجه وای پوکه پسکه و حق پاره گاوک آبیتیه اول دوی هر سه پارتی بزانبیم که رولک وظیفه یک نتوین اجتماعی گران و گرینگ لسر ملیوانن اگر ام بکاربن هفکاریا خو بهونن و بیا برفرهتر بکن پیشتر ببین ام بیجن پرسا ملت کرد لحوله نهاتی چاره سر کرن و باش شونا نین چاره سر کرن ام لهمبری شرن ام گل چک دانی ناپکه کنن لی دوزا ملت خوشی دوی ام بینن روژه و ام بکاربن جبو خلقی خوشی نزد دولت جید نزد جهان جیده ام بکاربن وقت آلیه کردی او خو بهونن اتفاق خو بهونن اول هر سه پارتی نها ام دخوازن ویا برفرهتر بکن لگل پدک باکر پیوندیه مهنن ام دخوازن هیدی راستی بکن هفکاری یک ملی دموکرات لی اولی امی هفخباتا رو به واجوی بهونن باکر کردستان پیوستی به هفکاری اتفاق نتوین اجتماعی استراتژیک هست که هبونا ملت کرد و کردستان ستاتوی یک سیاسی ملی جغرافیش با کردستان نرخ نتوین اجتماعی کردستان شخور بک بنگه و اساس پیوستی به هیا و هر وها لگل و خبات استراتژیک دویل سر داخوازن عاجل ایلو ام بکاربن آلین هری برفرهین سیاسی ین سویل ام بینجم هف ام تمثیلیتا که کردی آوا بکن و ام بیجن ایرو چکدانین باشه جو کردار ریود که جو خبات سیاسی ریود که لید و اب داخوازن کردا ین عاجل داخوازن ملت مای عاجل جید قانونا بنگهین دب جیب سینه جبو ویجی ام بکارن تمثیلیتا که آوا بکن هر دو خبات و حضور بمشن و دوی واری جیده پیشتر پارتیان کردستانی دوی ام خواه بگرن که خامه چاوا بکاربن وی رای گشتر بکن خورتر بکن از هیوی دکم و از دوی قناعته دمجی اوی دوی وارد امی بکاربن هم خباتا بهونن دوی هم بهونن شی در روژن پیشت چرچوا اساسی آعول ده پوکه پسکه حقپار و پدکه باکر امی بخوازن وی خباته بمشینن و هیدی بنگاه افکاری یک ملی آوا بکن البته وقت پارتیا ولایت فرزند کردستان ما بخواه فکر و پیشنیار و پروژه ما دی اساسی هیا که تایبتی شرط ایرو که در دکبن ولی که چک بدانین و ریا سیاست سیویل و دموکراتیک و سیاسی چک خورتر ببه دوی زمینه ده پیوستیا ما به آلیه پارتیک نه گرسهی قارب پیکاتین کردستان یم برفره هم بیز بکه و قارب وقتا خود بشتاری هلبجارتنا جی ببه پیوستیا ما به پارتی کوها ملی دموکرات هیه کد برنامه خود استاتیه لی اساسا داخوازن عاجزیت بوده پیش ایرو ام بکاربن اوه که دویژن مافی دولتک جدا و فدراسیون و اتونومی مافی کلتوری جی دماوی درباس بو یا جی وقت پروژه نراستن لسر وی فکری دوی ام بیجن ام نره ملت خونن ام داخوازن خواه عاجل جی دن پیش زمان خواه ناسنما خواه کلتورا خواه حبونا خواه ددن پیش و ام جبو ملت خواه جی ستاتوی جی دخوازن ای رو زیدتر او احتیاج دارد که پیش
و ایرو زیاده تر احتیاج گلی ما که به دستگاه وها کار به ناو خلقی ده بهوناندن احتیاج به هیچ بوی اما پارتی آلپرزن کردستان ام و پروژه شی ام دم پیشت زیاده تر پیشکش جوات خو خلق خو آلیین سیاسی و سیویل بکن باکر کردستان ده ام و آلترناتیفش ایرو و هدی بهونه PKK ve jî Berlîn'in hemû aliyên Millî Demokrat îro Dem Partî ji xwe xwe heye Hüdapar ji xwe xwe heye ew aliyên ku ji derveyî Dem Partî û Hüdaparê û ne wek aliyên siyasî tenê aliyên sivîl kesayet eşîr malbat rîspiyên Kurda Hûsîpiyên Kurda wên civatên yên dînî yên beşên cuda cuda divê li ser vê projeyê de em dest bidin hev ام پارتیه که نو لگال و کار باشتاری هلبجارتنا ببین گرسایی ام و پارتی به هر بهونن البته پارتیان ناو کردستان خبات خود ماشینن دوزا کردن ایران سر ماهیه ام و خبات خود ماشین و دوزا کرد و کردستانی به پارتیان کردستانی دکار به هفدر به مشاندن ام نش هفدر آستنگن ایرو ام وقت پاکجی ام وی وارد خبات خود ماشینن لی تشتی عاجل ایران برمه اف پارتیان که نتوین اجتماعی کردستانی دوی ام هدی ناوا خود هفکاریه که بهونه ام آلترناتیفه که ملت خوردانن و ام بویژن دوزا ملت ما دوزا مشروعه نه کس کار به رد بکه و رد کرنه هنه کاجیش هولی را نابه گلک سپاس کک میرزا بله گلکی سپاس هر چند وقت ما وقت خود درباز کریه لی پرسه که من دنیجی هیه پشتی وی دیون آزادن ام دزانن مدرعه گشتی دا یا جی تلویزیون او کدا بهیست که هفته چوی یا جی دمکی بره لحولر کمبنده که دزگاه روداوی ارگانیزه کربو لدار کد کمبت سه روش آجود و گل نونرن گلک پارتی ین ترکا نونرن دم پارتی خدا پارجی دوی کمبنده دا آخفی تشتی که ام دزانم پوکه پسکه و حق پارجی جبو وی کمبنده هات بونه و خوندن لی مافی آخافتن دابون آن ندابون وان ام نزانن ام نهاج برز مصطفى يوسفليك برسن وهروها هلوستا دزگاه روداویجی درا گشتیا کردان ده ببو سبب گنگشی و ناراضی بونن برفره دوید درباره ده اتخوازم برز مصطفى يوسفليك هم لود بشتار ببو و هم جی سبب که مافی آخافتن ندابون وان اگه بکار باید به چند گوتنه جمعه ایزاب که گلک باش بله کمبند یا فوروما دزگاه روداو یا لیکولینه هر سال تل درخستن هولیره و این سال جی سه روژا بردام کرد او فرما گلک گرینگ اساسی خوده یعنی همو بشن سیاست و جوات و اکولوژی و دیپلماسی و آبوری و گلک بشاده پسپور بشتار دبن و تاثیر خوی باشی هیه ای سال جیبی های هات دار خستن ام جی وک پارتی آلپرزن کردستانه ام هاتون دعوت کردن از بخواه بشتار ببوم هر وها سرنوه پسکه و حقاری جی حوالی ما بشتار ببوم لی جبو آخافتنه یعنی مافی آخافتنه در فوروم آده در سمعوه ده پانیل آده ندابون یعنی همه پارتیان ترکا پرانی بودن مافی آخافتنه وان هبو هدفه و دم پارتی و هدافار آخافتنه وان هبون مافی دابون وان ندابون ما راستی جی گله کساجی ادوه مثلا ده هم جمع پرسین هم نرازی بین خواه بسر سوسیال مدیای آنی بون سمین ما برپرسین دزگاه روداوی تشنا پار وکرن گازنج خواه گیهاندن وان و حتی راده که جی حقدان ما یعنی وکی مایه که هات قبول کرد هم هیوی دکن ده فوروما سالا وره ده اف که مایی تلافی بده و دویا بو دوی فرمه ده پارتیان کردستانی جی
گوتنا خواه بونا وقت فکر و سیاستک جدا گوتارک جدا لوی داره حق دابونا مجی يعني لوی داره ایگو پیوین هم سر هم آلیه ترکا هم آلیه کردا يعني مثلا ستاتویا که جبو کردستانه جبو باکوری کردستانه هم کسی نانی زمان ما في النتوين الاجتماعي نهات روجبه هر زده عنين روجبه مثلا زمان و كولتور عنين جبر ويجي دبيا بو حق ماجي حبو كل ويدري ام فكري خب بيجن ام هبي دكن د فورما سالا وره اف كماي تلافي بله گلکی سپاس که زنار ام پرسه من قدیا وقت ماجی و زیده چو از دویجم اگر پرس تنبن اگر پرسه جناب تجی تنبه و پرسه بشتر جی تنبه ام هدی ورنه داویه کرم که نا گلک سپاس نا جبر وقت جی در باس بی اگر تشتکی که مصطفى یاجی مجبور کرده هب لی زیده بک تونه بیاجی اگر پرسه تماشاوانان هبه هم لوان بنارن و گوری وی های هم داویا پروگرام ابداوی بینن بله حوالی رجیه که پرسوان های پرسانه یا تنانه متکارنج مرا بکن نه حوالی ما رجیه دویجن پرستنه نه او چاق اگر تشتکی برز مصطفى شلی تشتکی هم هشت به یا جی تشتکی او بکه گوتنی خواهد داوی بینه وره زمان دی گلک باش قادر که گوتنه و آنی زمان و وقت پرسک هیه دبی برز از شلی گوا جوات تیب پرسکرن گله هون چما نکارن تشتکی بکن چما هون نابجن ام هم دولت و هم جی هما چکداران لبر ما آستنگ بو هون چما به آشکره ناین زمان از بیجم اما اوکنینه اما با آشکره اما ساعتونی وی که مصطفى بعد ساوید که اشکرت بیجه اما باست که دیسا جه اگه که مصطفى تخوازه تشتک بیجه برای کرم البته يعني برسيم دي رنجيك حوالي ماجي كرسي قالك جارام روبرو دبن دولتها تركيا وك سياست وك هلوست جبو هزا نتوي فكرو هزو هشمنديا نتوي اجتماعي خرد نبه پیش نبه کرسی نبه البته چه دستات بکه چه دیاسایی چه ایدئولوژیک و چه پروردهیا خو چه مدیا خو و چه جیب هزا خوی عسکری ام برچاوایه لی ملت کرد تجاری سر خلبر و سیاسته و هلوسا دولتا ترکیه نتواندیه ده سال هفته ایده این زن پشتی شو اوا برخوادانا درسمه کرداش شکستک مزون خوارن دارباک مزون خاص جنوسیدک مزون خوارن پشتی و دوزانه توی دمکه بیدنگ ما پشتی سال هفته 1907 ایده جنوب گشبونک زیده چی بود دوی دمه ده املی بنارن دولتا ترکیه هر عین دولت يعني ندهش کرد بلوه لی او کسین کادرین کرد و کردستانی لوی اوا دولت گوداری نکرن و خبات دست بکرنه جو چارا پینجاش ده دست بکرنه بو 100,000 کس ملت ما خلق ما ارگانیزه کردن بری خستن کردن دولت ترکیه جوی ترسیا داربا عسکری یا 12 لیچه کرد البته يعني آستنگین دولت گلک مهم ایرو ما پارتیا خواوا کریه ما جوالایاک یاسایی قانونا مفیده گرت ما پارتیاک یاسایی و پارتیا پرزیدنت کردستان ما آوا کریه لدر قیمت دوزا گرتنه هی دوزا گرتنه جو چو یکی سر تبه البته زحمت کاری ما زحمت بن و نهلنم چالاکیا بکن گلک آستنگیا در داخل يعني دولت وی کاری دکه لی مسئله اویده دوی امن خوشی بگرن البته سیاستا که ایرو وایسی چند سال پککه و وک آلیه سیاستا سیویل ده هدف دم پارتی البته اوان تاثیر اوان سر خلقی هیه خلق ما ایپنوتیزه خلق ما چیز آلیه که هر مالبات که ده بدلک هیه گرتی هیه کشتی شهید هیه حبس هیه سرگون هیه بدلک پرمزن ایپنوتیزم روش گلک جدا هیه جبر ویشی
اون بیژن نبیژن اف سر خو اتمسفرک پسیکولوژیک چیلکی او ریل برم مجید گره لید هم خوشی وگرن یعنی نکو دولت و هم پکک هم ریل بر ما گرتی مجر ریل بر خو گرتیه دو ام ویرال تخو اگر ام کرنین اگر ام جاره کدی پارتی آزادی کردستان جی پارتی اندیجی کردستان جی ام خو و نگرن ام شخون براستی به درستی نپرسن که گلو سبب و چی و پاتناجو که ام نکار بگیجن جوانا نفشن و پتانسیل جنا خلق خو ام و پرسه جخوان نکن شخورا نکن و ام چاره سری و برسیب معقول زانستی و کاره به جمع ری بکن برسیب ویژن نبینن اما هر وی هاوی وقت بیشن توپه با بیشن برنگه نکیدی شر زحمتتر زمین زحمتتر بویه راسته لی فکرین ما دوزا ما ام بحثا دوزا ملت خود کن و ام جبو برجواندی خوش شخصی جوه ناکن ام گش به فداکاریه ویشی دکن او ایرو اندام پارتی آزادی کردستان گش به امکان خواه به گلک ریسکا به خواتي دمشينن و پارتيون كردستاني جي براني دوي اساسي دنن لي دوي ام جارك دي فورماتا كي بدون خو ام خو بگرن ام دوي و دماك هشه چكري وقت بين يا فايزه كايدن دماك سوشيال ميديا و تكنولوژي او خاص پیش کتی جواز نو وتن اورگانيزه کرن دوي ام ري بازن نو پیدا بکن چه دوي بلا دوي پیدا بکن ام خو بگین جوانا نفشنو بگین خلقی خو او وظیفه که برمیه نکه بس آستنگی دولت و گجدر ویمه ام خو خوشی دمکی غلطیه مهنه که مایه مهنه که ام نکار وی دری بکن دورده دوی ام بعقل کی نول مسئله بنرن لی ام چی خراب ناکن ام جو ملت خوش بولات خو راستی جی تشه دست متم نهاد کن لی کیم تر ناکه دوی ام رواز نو پیدا و به وسیله جی اپرشی از جاره که دیده بیشم ایرو دست به که مسئله باکور کردستان ام هزن هی وای که پس که حق پار مدست بکنی پدا که باکور ام سورج ده و پیواجوید بخنه ام هدی هفکاری خود بهونن ام دو تشته بره و کات چه گود مچه گود که چه گود ام دفتر بره که او بکن نکامت شتاتون بحث بینن ام روپا لکنوش هم در بکن ام رونین آلی کرد و کردستانی ام بهونن وجبو داخوازن عاجل جی اگر ام سر هفبن ام اجبه پیواجوی هایی جیره بویژن چکدانین رعره لیش چاره سریا سیاسی جیرانی لسر وی اساسی امی خواتا خود مشینن و دوی هم بمشینن به مناسبته جی جاره کدی سپاسیا و هر دیا که کزنار و کتمیرزا و خواتکار چارپل مدیه و بشتیم چارپل مدیه دکم و رز اسلابی خود پیشکشی تمام تماشاوان شبا بمن خوش شبا تماشاوان بله تماشاوان چارپل مدیه ام جرک دن گلک سپاسی سروکی گشتی یا پوکی پرس مصطفی چلیک تکن که ساعتونی وکی زیده تره وقت خود دامه و هر هم سپاسی جناب و حمیات کن که و تیسه ساعتونی وکی هنجی بمرانه گداریا مدکن ام دبیجن حتی برنامه کی دنه هون تب به هفرا بمینید خیر و خوشیه دا و شبا مینه خوش بخاطری